قصة الشاعر اليمني حسين المرادي. قبل سنوات اشتغل حارس مزرعة عند شخص سعودي في السعودية، وبعد ما رجعوا عيال صاحب المزرعة من أعمالهم حصلوا الشاعر حسين المرادي موجود. قالوا له يا فلان قم غسل البيالات والفناجيل وصب القهوة. قال لهم الشاعر اليمني حسين المرادي يا جماعة أنا جيت هنا ما أغسل البيالات والفناجيل وصب قهوة، أنا جيت أشتغل هنا حارس مزرعة وصب القهوة ما هي بشغلتي. وحصل بينهم مشادة بالكلام، وجاء صاحب المزرعة أبو العيال رجال كفو واستسمح من الشاعر اليمني حسين المرادي. الشاعر حسين المرادي هو اللي كان يقول يا أبو حسين أهديك من شعري أبيات، أرجوك تسمع وش يقول اليماني، يا رجل ياقف للمهمات لا جات، يرسي كما ترسي السفن في المواني، لك مني التقدير وأزكى التحيات، يا مكرم الضيفان لحم السماني، مالي وللدلة وغسل البيالات، ولا على الدلة حداني زماني، ولا تعودت أشتغل في الحراسات، ما غير وقتي من بلادي حداني، وحظي العاثر ودرب المتاهات، اللي مشيته يوم شفته دعاني، ولا ترى ربعي رجال البطولات، قوم لها فوق الثريا مكاني، مراد ربعي كاسبين الجمالات، سنايدي في كل محضر وعاني. عموما عز المشاهد ونعم بأهل اليمن منبع العز والنخوة والأصالة والشجاعة، وبيض الله وجه صاحب المزرعة السعودي اللي استسمح من الشاعر حسين المرادي. بلاش فتنة، هذا موقف بسيط حصل مع الشاعر حسين المرادي في المملكة العربية السعودية. بيض الله وجه صاحب المزرعة السعودي.